أخليل نماني قبا أخليل نماني قبا بزقبا أخون فولتون كلالونا لذي دنجلنا يملسيو دنجلنا يتكأيو دنجلنا ناوسرع يملسيو مجمر تاخن ردو زلنا كان بيت كريستيان وصع بيت كريستيان زي كبره موسو قدوس يكونن ازب دفراتني نغركم لنا سلازن عيو እግዚአብሔር ንስርዓት ቤተ ክርስቲያን ዕሽሽ ክንብል አይገባናኒ እዚ ነገር እዚ ድማ ጽቡቅ ጊሩ በሪሁ ክፍለጥ ክኽእል ኣለዎ ሚስጥረ ተክሊል አይድገምን ዘይድገም ስርዓቲ ካፍተም ዘይድገሙ ሚስጥራተ ቤተ ክርስቲያን ሓደ እዩ ሚስጥረ ተክሊል ምክንያቱ በተክሊል ተመሪዑ ወይ ተመሪዓ በዓል ገዛ ወይ በዓል ቤቱ በዓልቲ ቤቱ بأكال سكات تفلياتو بمزول حتى أيو مزيو بتحدى دنجل تحدى زي دنجل تخوين خ زبل حتى مزيلو دناجل تخوينهم كلت يوم بحوار تي ناي مستر تكليل تناي تكليل صلوت قدستي تكريستيان سريع زغمتاتو صلوت يصلي لهم بسم الله والد ومنفس قدوس أحد أملاك زلالم سلاسي كوراتن فقراتن بيتسو እግዚአብሔር ናይ ቅዱሳን ድንግል ማርያም ናይ ቃል ኪዳን ወሉድ ዝኾንኩ ናይ ቅዱሳን መላእክት ረድኤት ተኻፈልቲ ናይ ቅዱሳን ጻድቃን በረኸት ተኻፈልቲ ናይ ቅዱስ እግዚአብሔር መንግስት ወረስቲ ዝኾንኩም ክቡራን ቤተሰብ እግዚአብሔር ሰላም ከመይላሃትኩም ቋድ ማራኸብና ሎማዓንቲ ድማ ብሓደ መደብ መጺና ኣለና مدب نزي مسل بزعوا تكليل أكليل مع سوان زرزر كنا نجاجرينا توسخ تحطه تحت دماء لو استحتتو بزعوا أهل ملاليت استحتتنيو بزعوا تنسيد كلمة قال كيدان تنسي تفتيرو نبي تخرسيان مملاسي كالدي ببي تخرسيان كلبت مأساري كالديو ناس قاو دومو مأتايس مقبالسي كالدي زول حتى تاتلو بزرزر رمزي أمكن رئينا زيهر بس كلاتنا يخون مجمرتا تخليل مالت أو كندست بي تخرسيان ني عرسهم بدنقلنا أسنيعهم نمرع زواقعو كنمرعو ندلئنا إلوم نزومزو مزامدي أو العليهم زفتسام ميستريو تكليل ترجمو كلا أخبار كابزول نايجز قسيز وز أخوينو ني خلت دناجل ويدما ندنجل زخوانة سهب زفتسام سرعات فتسام صلاتيو دنجل مالت سجاو دنجلنا حليو زسان حليو سكعتي على مرعو سكعتي سرعة زز فتسملو بدنجلنا زسانع سب تي مستر تكليل ويدما صلاة تكليل تسرعة سوق فتسملو لي خيل مالتي أو زي تايزول حتى أيو مزيو بتحدى دنجل تحدى زي دنجل تخوين خ زبل حتى مزيلو دناجل تخوينهم كلت يوم بحوار تي ناي مستر تكليل تناي تكليل صلوت قدستي تكريستيان سريع زغمتاتو صلوت يصلي لهم بدحريو بسقاو دومو يخاورو بسقاو دومو مጨረሽታ تكليل تدقيمو تكليل تصلي لهم تزي قريوم تكليل فريسولو مالتي تكليل هم تكليل استفصمه كم استفصمه اي حسابني تحدى دنجل تحدى زي دنجل انت خوينخ كما يدعى نزل حتى دما تحدى التدنجل زغنا تمستر تكليل يفصملو تأكليل يدفعلو سقاودهم جن already بنسحن دأس سلامة يوم سلازنيو سقاودهم جن حواري قبولو مالتي ننزقبهم تسألي لهم من تكليل زقبا نتي دنجل تكليل تسأليلو ويتكليل تسأليلا نتزي دنجل دما تسقبا صلوت بقدسية كريستيان تساريع استقمته صلوت الله نسو يصلي لهم مو نسو ون بقدوس قرآن يخبر مالتي
مأسوان مالت دما ني دناقل زي كونو بستفالا لي عينت مغنيات دنقلن أم زسانو سقاو صور كبيدوهم تفتينهم دنقلن أم زفرسو مأسواني تسليلو سويتي بموت ويدما سوايا بموت استفاليهم كمرعو تيلهم مأسواني تسليلو even كواتا حزز تحتتتس تنسي تفتيرو قدم مرعى تنسي تفتيرو بتكليل أيمن ب مأسوان بصلوة مأسوان سنسرعت قال كيدانهم كفتسمو يخلو يوم مأسوان ون بقرآن تزيكاويرو من ترجم يقولون بقرآن خبرت الله يكلتيو زخول مستر تكليل أيد جمن زيد جم سرعتي كفتم زيد جمو مستر بيت كريستيان حدوي مستر تكليل مخنياتو بتكليل تمرعو ويتمرعا بعل جزاوي بعل بيتو بعل تبيتو بس بأكال سكات تتفلياتو بومت تتفلياتو مالتي نعم مأسواني زملا سنبر تكليل كدق ما يخلن مستر تكليل كسلي له أي خلن مأسوان بمأسوان غيري كمرو أزخل مالتي داقماي كندي جزي مرعت فكر بيت كريستيان زول كسالي حزنا لكم المزينة دخونا جن بتكليل تمرعو ويدما تمرعها خال أي تكليل كتدق ما يتخيل نعم مأسواني تأتي ويدما نعم مأسواني زعت مالتي توساخي تنسي يقاتمي تنسي يقاتمي مالت بسقاوي صورة زي مشكام ويدما تعقست 5 أنت لعيلو موزحت وزقاتم عندهم بو يوتي بأوزحة أو عندنا أو إثيوبيا أو تجراي بأوزحة سنة سرعة مرع زف تمس لومي جراش دحري أو كريستون أو يمرعون أو زول دمدام يستوزح له كنا تاتينا زلنا مجمر تاخن ردو زلنا كبيت كريستيان وصع ببيت كريستيان زي كره موسو قدوس يكونن ازب دفراتني نغركم لنا اتي سرعت بيت كريستيان تختيلنا كاب قدست بيت كريستيان وصع از تفصم مرعا كم مرعا غيرا يتقصرون قدست بيت كريستيان ولا دحار مسلبم كان قرآن تملس تنسح مبري ستيل بمنفس قدوس زتأثر يكونن موسوخم بمنفس قدوس زتأثر يكونن زون فلات كدلي نايز مفتح دما متيا كدلي مالتي كاب قدست بيت كريستيان وصع كاب قرآن وصع كاب بمنفس قدوس موسوخا مأسار وصع زقبار موسو لك انسساو موسو ايو بيت كريستياناوي استمرو وي كريستياناوي استمرو ايو انناغركم زلنا لذي توم قدم هذه كوم زغطمكم نفت مفتحي كتاتو وتوم ندحر هذه دما او سنسلت او كيد زلهم دما بقدست بيت كريستيان موسوهم كتفصمو نتحساسوكم لنا مالتي كاب قدست بيت كريستيان وصع استفصم موسو استفصم مرعى بسقاو دمو بقال كيدانو بتي قدست بيت كريستيان زسرعتو قدوس ميستر انتخونا دنقلناهم حليهم بتكليل تتأثروا وموسوهم صبو تزي خوينو ندحر باستفالالي عينت مغنيات شقراقاتي مكون كوين جن نسحا دنقل تقبريها من السحاس ناي نوسخم أقودي فو نوسخم أركيس هو نوسخم أرسي حوو زنبرا رسحات حتيات سراريقا حتيواس دنقلنا نوسي تملسيها من السحا دنقلنا يملسيو دنقلنا سيملسيو إلى نمهرتكم إلى نلمنتكم إلى علت نتسبيتكم زلا قدست بيت كريستيان يا زلتكم هم تادو ب ولادا تسفا زي تقرص እግዚአብሔር በአና ተስፋ ይቆርጽን كن ملس
كننصح خنخبر دامبر بوغيرنا خنطف ايدلني سلازي دنجلنا يملسيو دنجلنا يتكايو دنجلنا ناوسرو يملسيو كم زنتن ولتلنا جين سقاو دنجلنا يكونن يملسينو لكم زلنا سقاو دنجلنا كملسا يخل بدنجلنا صنيعهم سرعه تكليل كفصمو او زمصلو ساعات ان مخارخه حنوم ويدما نابنسهم ابز نغاغرلو ساعات دحري مرعى دحري اتي قدوس ميستر مفصامهم همزي فاتحو نعاتهم زفلال نجر همزي مهلاو ارغاغيصوم يوم زمصو قداماي نجر نت حدار زغجوتات مخانم امينهم يوم زمصو كالاي نجر سالساي نجر بعرس امنات دناغل مخانم امينهم يوم زمصو تراعي ጉዳዮም بنسحا انسها ነገር ተሐልዩ መኻረኻኖም ኮይኖም ምስቲ አቦኦም ኮይኖም ተመኻኺሮም ዝፍጽምዎ ቅዱስ ሚስጥር እዩ ማእሰባነውን እቶም ብንስሓ ድንግልናኦም ዝመለሱ ካብ ድንግልና ስጋ ወፃእ ኮይኖም ብዝሙት ብዝተፈላለየ ፈተናታት ወዲቆም ተኾነ ግን ተስፋን ተይቆረጹ ናይ ሰይጣን ባርነትን ተየሰነፎም ሰይጣንን ተየገብሮም ናለ ናብ እግዚአብሔሮም ተመልሶም ብንስሓ ድንግልናኦም ዝመልሱ ብቁርባን ጸኒዖም እቲ መውስዎኦም ክቅደስ ዝገብሩ እግዚአብሔር ክባርኸሎም ዝፈቀዱ ሰባት ክትኮኑ ይግባእ ማለት እዩ ናፍተን ሕቶታትና ክን أتي سلام زحونا قال هوت يسمعلنا حتى حنت قال أنا استيتي كلمي قال كيدان تنيسا ناو قدوس قرآن كتملس تخيل دو حصير ملسي أيو كاو قدوس قرآن حليفاس بما أسوان سي بصلوت ما أسوان تسألي الله سي صلوت ما أسوان بمسرات كتردو وزقبوكم part of ميستر تكليلي كافتي ناي تكليل صلوت كفالو ميستر تكليل بملؤ تيكونس كفالو تسأليلهم هيوم ميستر زفصمو ويدماتي موسوعهم زخورو مالتينا يقبأ يو كاوز حليفاس مرعاء موسوعاس مأسوان صلوت تسأليلا أو كدستوية كريستيان بسقاو دومو كبيرا كتفتسم تخيليا كدستوية كريستيان ويدما اجزيا بهر بمسرات كم سوغيرنا تزين حسوه يصبو لعلتي زحليلنا مسيلو لعلتنا وعلنا نحليو لعلتنا وعلنا نغرقورس اجزيا بهر يزغرقورلنا اجزيا بهر يزحليلنا ترخيصاس بقى طفيه مالتي اي محرن نزبحال ነገር كلين اي قبون بقى እግዚአብሔር ሓደ ግዜ ረኺስና ዝረእየና ሰዓት ሃረሪ ሊጽበየና ክንምለስ ክንነጽሕ ብንስሓ ነብስና ክንሐጽብ ስለዚ ብንስሓ ነብስ ሓጽዋ እንድሕር መጽያ ነብሶም ሓጽዮም እንድሕር መጽዮም ቅዱስ ቁርባን ይኮነን ተይጾሎት ማእሰባን በጾሎት ማእሰባን አኽቢራ በቅዱስ ቁርባን አኽቢራ ያ ተሰዶም ቅድስት ቤተ ክርስቲያን ማለቲ ካልአይ ሕቶ ቃል ህይወት ይስማዕልና ዝሓወይ ግን ናይታ ሕልመ ለሊት ኣብ ዝተራእየሉ ወዲ ክሳብ ሰለስተ መዓልቲና ቤተ ክርስቲያን ከኣቶ ኣይግባእን ዝበልካያ መወከሲ ኣምፀአለ ዝብል ካብ ሓደ ሓውና ድማ መጽኢለይን እዩ ኣብ ኦሪት ዘጸአት ምዕራፍ 19 ቁጽሪ 10 ጀሚሩ ከምዚ ይብለና እግዚአብሔር ድማ ንሙሴ ናባኣቶም ናብቶም ህዝቢ ኪድ ሎምን ጽባሕን ቀድሶም ክዳውንቶም ከዓ ይሕጸው ሎምን ጽባሕን ቀድሶም ክዳውንቶም ከዓ ይሕጸው ሎምን ጽባሕንሲ ናይ ንጽህና ሰዓቲ ሎምን ጽባሕንሲ ካብ ሕልመ ለሊት ወጻእ
ካብ ርካብየ ወፃእ ንኾነሉ ሰዓት እዩ ድሕሪኡ ኢኸ ክዳኖም ድማ ይሕፀው ክዳኖም ይሕፀው ቀድሶም ማለት ኣዘጋጅዮም ኢልዎ ዝኒ ሎምን ጽባሕን ቀድሶም ኣዘጋጅዎም ክዳውንቶም ከዓ ይሕፀው በታ ሳልሰይቲ መዓልቲ ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ናብ ኤምባሲና ክወርድዮሞ ነታ ሳልሰይቲ መዓልቲ ይዳለው ይብለና ኣሎ ማለት እዩ ነቶም ህዝቢ ድማ ጉዙርያት እምባ ወሰን ገበረሎም እናበለ ይቕፅል እሞ ኣብቲ ቁፅሪ 14 ኸይዱ ሙሴ ድማ ካብቲ እምባ ናብ ህዝቢ ወረደ እቲ ህዝቢ ከዓ ቀደሶ ነቲ ህዝቢ ከዓ ቀደሶ ንሳቶም እውን ክዳውንቶም ሓፀው ትእዛዝ ፈጸሙ ማለት ነቶም ህዝቢ ድማ ነታ ሳልሰይቲ መዓልቲ ተዳለው ናብ ሰበይት ከዓ ኣይትቕረቡ በሎ ይብለና ኣሎ ስለተቃልዎ እግዚአብሔር ኣምላኽ ይኽበር ይመስገን ስለዚ ሰለስተ መዓልቲ ንወዲ ተባዕታይ ጥራሕ ይኮነን በመሰረቱ ንወዲ ተባዕታይ ጥራሕ ይኮነን ዝስርዓት እዚ ጓል ተነስተይቲ እውን ሕልመ ለይቲ ተተራእይዋ ተኾይኑ ሰለስተ መዓልቲ መንጽሂ ሰዓት ነዋ ሰለስተ መዓልቲ ተኽልተ መዓልቲ መዳለዊ ሳልሳይ መዓልቲ ግን ክዳንካ ሓጻጺብካ ነብስኻ ኣጽሪኻ አንጽሂኻ ቤተ ክርስቲያን እትኸደሉ እዩ ስለዚ ኣብ ኦሪት ዘጸአት ምዕራፍ 19 ብምሉኡ ምንባብ ይከኣል እዩ እና ሰለስተ መዓልቲ ድሕሪ ህልመ ሌሊት ሰለስተ መዓልቲ ናይ መንጽሂ ግዜ ይግባእ ማለት እዩ ክርስቲያን ናብ ቀዳም ዘውግሕ እንተተራእይዎ ነውሱ ተሓጺቡ ሰንበት ከኣቲ ይኽእል ዶ ፍጽም ኣይኽእልን ሰለስተ መዓልቲ ኢልና ዘሎ ሰለስተ መዓልቲ መንጽሂ ኢልና ዘሎ ቀዳም ተራእይዎ ማለት ቀዳም ባዕሉንዮ ሰንበትንዮ ሶኒ ይኻት ዝኽእል ሶኒ ጸሪ ነጽሂ ይኻት ዝኽእል ሶኒ ጸሪያ ነጽሂ እያኽታት ትኽእል እምበር ካብ ዝወፃእ ከኣቱ ኣይፍቀደሉን ማለት እዩ ማለት ጓል ኣንስተይቲ ወርሓዊ ጽግያት ኣብ ዝወድኣትሉ እንድሕር ተኣቱ ኮይና ኣብ ዝወድኣትሉ ጥራሕ ይኮነን ኣብ ዝወድኣትሉ እያ ተኣቲ ዝብል ኣስተምህሮ የለን መወዲ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ትፈልጦ ይኽን መወዲ ሰዓት ኣሎ ድሕሪ መወዳእ ግን እርግፀኛታት ኣብ ዝኾንክናሉ ሰዓት ኣቂሙ እዩ በቃ ካብ ሕዚ እቲ ናይ ዴታተይ ክመጽእ ይኽእልን ኢልክን ኣብ ዝወዳእኽናሉ ሰዓት እዩ ነብስኽን ተሓጺብክን ሰለስተ መዓልቲ ክኾን ይኽእል እዩ 4 መዓልቲ ክኾን ይኽእል እዩ ካብኡ ንላዕሊ እውን ክውስኽ ይኽእል እዩ ድሕሪ ሰለስተ መዓልቲ ዝበሃል የለን ናይ ዴታታት ዝተረእያ ጓል ተነስተይቲ ማለት እዩ ዝቕመሉ ሰዓት ትፈልጦ ይኽን ኮሜንት ጽሕፈለይ ምናልባት ተተጋጌት ኮይና ማለት እዩ እንተ ሕልመ ሌሊት ዝተረኣየ ወዲ ኾነ ዝተረኣያ ጓል ሰለስተ መዓልቲ ናይ መንጽሂ ግዜ እንዮ ማለት እዩ ናይ መንጽሂ ግዜ ሰለስተ መዓልቲ እንዮ ተተኻኢሉ ብድፍረት ንዘይምእታው ተወሰኽናሉ እውን ጸገም የብሉ ተወሰኽናሉ ካብ እግዚአብሔር ዘርሕቕ እምበር ካብ እግዚአብሔር ከርሕቐና ኣይኽኣል እምበር ንጥንቃቐ ክበሃል ተወሰኽናሉ ጸገም ዘሎ ኣይኮነን ብድፍረት ኣብ ሓደ መዓልቲ ምእታው ድማ ኩነኔ ካሊእ ነገር ሒዙልና ክመጽእ ስለ ዝኽእል ኣብኡ ምጥንቃቕ ከደሊ ክንድኡ ዝኣክል ድፍረት ኣየድሊን ኣብ ቤተ ክርስቲያን ውሽጢ ማለት ኢና ስለቲ ናይ ማእሰባን ስለቲ ናይ ክሊል ማለት ከለለ ኣኽበረ እዩ ንመን ይፍጸም ድማ ንድንግል ዝኾነ ኣካል ንድንግል ዝኾነ ሰብ ድንግል ዝኾነ ሰብ ተስማዕሚዑ ብሓዳር ክጣመር ከም ዝኽእል ድሕሪ ሓዳሮም ክፋተሑ ዘኽእሎም ነገዲ ነገራት ዕጹው ምዃኑ ተስማዕሚዖም ምስ መኻሪ ካህኖም ኮይኖም ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን መጺኦም ብቅዱስ ቁርባን
መደምደምታ ዝፍጸም ስርዓት እዩ ማእስባን ማለት ድማ ብስጋው ጾር ዘይምዕጋስ ማእስብ ማለት ፍቱሕ ኾነ ዘመወ ኣውሰወ ዝብል ትርጓሜ ዝህልዎ እንትኾን ብዝተፈላለየ መልክዑ ሰይጣን ኣገቢሩና ሰይጣን ኣሳሒቱና ኣብ ዝሙት ዝነበሩ ኣብ ዝሙት ዝነበራ ፕላስ ደሞ ምስ ሰበይቱ ብዝሙት ምኽንያት ተፋቲሑ ዝነበረ ወይ ተፋቲሓ ዝነበረት ምስ በዓል ገዝኣ ሰበይቱ ዝሞተቶ ወይ ሰብኣያ ዝሞቶ ንዓቶም ዝፍጸም ስርዓት ድማ ማእስባን ይበሃል ማእስባን ይበሃል ኣብ ቤተ ክርስቲያንና ሰለስተ ግዜ እዩ ሓደ ሰብ ክውሰብ ዝፍቀደሉ ብመሰረቱ ናይ ቤተ ክርስቲያንና አስተምህሮ እዚ ክንሕዞ እዩ ዝግብአና ካብኡ ንላዕሊ እንስሳ ኢኻ እምበር ሰብኣዊ ይኮነን ካብኡ ንላዕሊ ካብ ሰለስተ ንላዕሊ ዝኸድ ሰብ ሰብኣዊ ኣይኮነን ብድፍረት ንናገረኩም ኣለና ምናልባት ውሕዳት ዘይኮኑ ክእል እዮም ካብ 4-5 ንሽቲ ዝወልዱ ውሕዳት ዘይኮና ይኽእላ እየን ካብ 4-5 ሰብኡት ዝወልዳ እንስሳውነቲ ፅርፊ ይኮነን እዚ ሓቂ ስርዓት ቤተ ክርስቲያን ናይ ቤተ ክርስቲያን አስተምህሮት ሲዒብና ኢና ንናገሮ ዘለና ስለዚ ቀዳማይ ክንጥንቅቆ ዘለና ካብ ቤተ ክርስቲያን ወፃእ መውስወ ክህልወና ኣይግባእን ብምንም ይኹን ብምንም ናብ መውስወ ንውፃሕ ብማእስባን ስርዓት ጌርና ብቅዱስ ቁርባን ክነኽብሮ እዩ ዝግባእ ካብዚ ወፃእ እንስሳውነት እዩ ዮሐንስ አፈወርቂ ኢኹም ኢልዎ እንስሳው መውስወ እዩ ኢልዎ ስለዚ ካብ እንስሳው መውስወ ክትቁጠው ኣብዚ መስመር ንሱ ዘለኹም ድማ ትምለስሉ መላ ምሕታት ከድልየኩም ምምላስ ከድልየኩም ቶም ብሕዚ ትጅምሩ ግን እዩ ካብ ድንግልና ወፃእቲ ኮይንኩም ፀገም የብሉን ተነስሑ ብንስሓ ድንግልናኹም ክምለስ እዩ ናይ ነብስኹም ድንግልና ብማእስባን ስርዓት መርዓኹም መውስወኹም ፈጽሙ ቅዱስ ቁርባን ኣኽብሩ መውስወኹም ብሩኻት ውላድ ምእንታን ክተፍርዩ ካብዚ ወፃእ ግን እንስሳዊ መውስወ እዩ ዝኸውን ዘሎና እዚኦም ዝመስሉ ረቕ ዝበሉ ነገራት ሒዝና ክንመፂና ብቐፃሊ ስለቲ ዝነበረና ጻንሒት እግዚአብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን ናይ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ኣማላድነት ናይ ቅዱሳን መላእክት ረድኤት ናይ ቅዱሳን ጻድቃን በረኸት ናይ ቅዱስ እግዚአብሔር ቸርነት ምሕረት ኣብ ዘለኹሞ ህይወትኩም ዝተባረኸ ይኹን ሰላም እግዚአብሔር ምስ ኩላትኩም ይኹን